دا قصہ آدم و حوا گان شروع مسنے او اللہ گان بغیر شیطان نہ ایت عرفیر ہمو تا نا فرمانی نا وجہ گان انسان نا سیادی خدا گان ختم مس کلان تے مست او گناہ نا آزمودہ کریر گناہ نا وجہ گان موت بسک او تے نا بدن پاشی درخت تا پن تے ڈکار دا اللہ پسند اللہ کا او کرے درخت تا پن تے بغیر افتے سادار تا پوستا افتے بدن ڈکاں اللہ پاک کلا تے مست اوفتا لجا نہ ڈکن تا خاطر سادار اس قربان کرے آدم و اوانا ارا چنا اسرے آبیل و قابیل قابیل خداوندنا درگاہ جو نا کشار کرے دافتا خیرات اس آبیل اونا بغیر سادار اس قربان کرے اس اللہ پاک آبیل نا خیرات قبول کرے انتے انتے کے گناہ نا بدلہ موت دانا نے خدا غندور کیک دانا بدلہ زندگی نا وڑ تیننگ ماریک قابیل قصدہ کنین آبیل قصفے انسان تا نسل جولنگا دونت بٹے سالاں تیا پد گڑا تا شکل بدل مس اللہ پاک فرمان تس داسا کس زمین نازیا زندگی گدریفنگ نہ حق اف بغیر نو او نا خاندانن اللہ پاک نوی اسے کشتی جوڑ کننگ نا حکم تس اسے بلو کشتی اس انا افتین اوار اسے اعلانس کننگ نا حکم تس گناہ نا عدالت لنگ گٹیے اللہ پاک نا کارا بچنگ نا اسے کسر اسے او نو انا زیا افخارو ملند خلکر آسمانن پیرس شروع مس او زمین نا خیرا دیرس پیشتمنگ شروع مس انا نا خاطر مخلوق آک تیار اللہ ورا دیر ار انسان و سادار بڑتے سک او دنیا تینا کرو کا گناہ تیا تباہ مسس اسٹ حضرت نو امو سادارا بچار کے اللہ پاک اوفتی کشتی نا زیا اسے ولد ابراہیم علیہ السلام بس ایماندار تا باوا اللہ پاک او دے حکم تیس کے تینا چنائے مش نا زیا قربان کر حضرت ابراہیم علیہ السلام اللہ پاک نا دا فرمان ہے سک پریشان مس وڈا بغیر اللہ پاک نا حکم مننا او تینا امال تیا تینا ایمان تورے او تینا چنائے موریانا مشنا زیا درے انا ساتا ابراہیم تینا چنائے قربان کننگ اٹھی اسکا اللہ پاک او دے تورے ولدا اونا چنانا جگاٹ اللہ پاک سادار اس ایس سادار بدلاس اونا چنہنا بدلا دتر نہ بدل دتر زند نہ بدل زند موسی 7 سال پد اللہ پاک حضرت موسیٰ علیہ السلام مخلوق نا کشنگ کین مونتس فرعون مصر نا بادشاہ دا ایتے التو اللہ پاک او دے عذاب تننگ کین دا آفت مونتس آخری آفت اللہ پاک موت نا صورت مونتس کہ اوراٹی اخس سارے کلت اللہ ولدا مخلوق حکم تس کہ اسے ایٹس خیرات کبو دانا دیتا رتے اورانا دروازے خلبو اگا فرشتہ اس دا دیتا رتے خنے تو پائک چنا اس خیرات کننگ کن قربان کرینو یہودی مریر یا مصری غلام مریر یا آزاد اگا اللہ پاک نا نافرمانی اللہ را تو اوفتا چناک بچار دانا نا امو وڑ مس امر کے حضرت موسیٰ پارے سو مصرانا ار اورا اٹی اوگنگو پرسا سکا دا اللہ پاک نا وسیلہ و مہروانی گا مرمسر ولدا موسیٰ مخلوق طورے تس اونا تیٹی اللہ پاک مخلوق گناہ یا بچنگ نا رابند نشان تس سس گناہگارا قابل نا ریا سادارس ایسورو اونا زیا دو اس تخارا او دانا ایتا نا ثبوت سکا کہ دافتا کل گناہ انا سادار تن قتم مسر ولدا انا سادار خیرات کریر انا دترتے کن گناگار نا کل گناہ معاف مسورا حضرت داؤد بادشاہ و اہل و مخلوقہ حضرت موسیٰ نا ترو کا توریت نا رابندتا منو اسر مگا او احران اسرا اللہ سادار نا خیرات کننگا انسان نا گناہ معاف مریرا دا نشانی برو کا دیا کن اشارہ اس اسک حضرت داؤد برو کا تا پیشنگوئی کرے اسے بادشاہ اس حضرت مسیح نا امو حضرت داؤد نا نسلہ مریک او تینا قدرت و طاقتان بادشاہی کے او باز نرم دلو عاجز و بندگس مریک حضرت مسیح بے گناہ معصوم او اسے پورا او بے قصور اس اسکا او خلد و ویل برداشت کے کائک
دا اسے پورا و قربانی اس مرے حضرت مسیح سادہ رات آگے ڈٹ پیدا مسونے انتے کہلو تاریہ دا ڈکن اجگہ اللہ کا او اسے مسڑ اس آن پیدا مسونے او کیارے باس باغ دامن و صافو اس او اسے آسودہ و باز غریب و راٹ مسونے او داؤد نا نسلہ مسونے غریب و پاوال اس مشرقان بسونے اسے باز امیر و مجوسی اسے نا ملنگ کین او شاہدی تے سنے کہ برو کا وقت انا مسیح انا مرے کے داڑا مست انا پیشنگوئی مسونے حضرت عیسیٰ امن انسانیت تو مہر و محبت نا پارے کا او باز بلو پریزگار و دانا نرینا اس اسکا او کیا رے تینا سرکاریم کنو کا تھا جوان سمجھتا ہو کا انتے کے خدا ان زیاد مذہبی روایتا اتے منار او کور و منڈا وار جنی گنو کا تے دم کرے کو شفا تسکا داڑے اسکان او مردگا تے امزند بخشاک ایسے بے اورا او نرینا ہو پٹ نازیا زندگی گدریفو کا استاد اس او خدا دوست بندگا تا اسے بے مثال و رہنما اس اسکا کیو تینا زند جوانیا گدرے فیر حضرت عیسیٰ خدا تینا ابا کریسوس او کل لنگا انسانیت تے نشان تس کہ اللہ پاک ابا گا امبار تینا بندگا تے تو محبت کیک خدا انسان تے تو چنا تا امبار محبت کیک بلی اسی مسئلہ اس ارے کہ انسان گناہ غام پر رے و اللہ تعالیٰ پاکے انسان تا گناہ آدم شروع مسونے انا گناہ تا وجہ گاں انسانو خدا نا نزدیکی ختم مسور حضرت مسیح پو مسکا کہ دا دوری امر ختم کروئی حضرت یایا حضرت عیسیٰ علیہ السلام نا بارے گٹ انا پیشنگوئی کرے سو کہ خدا نا بخششے کہ پورا جہان نا مش گناہ آتے امر عرفک دیکھ حضرت عیسیٰ نا جن مسیح اس اسکا گچین کرو کا امو مزننگا قربانی کین گچین مسونے او اصل گناہ کتنے او اسے پاک و نیکرا اسے او گناہ اتیا دور پکا مومن اسکا اسے معصوم اسے گناہ بدلگا تنن مسونے او دا کل آتے تینا ابا نا خاطر کن کرے پاک و پلگار و انسانیت تا اسے نا بدلے ادا کرے تاکہ او دافتے گناہ تا غلامی آزاد کے او امو سیادی برجا کے ارا کے آدم گناہ تا سببا ختم اسکا او اللہ پاک تو اسے مور و موکم سیادی اس برقرار کے حضرت عیسیٰ پاؤ نہ لکڑ اٹ کس نہ یہودیوں نے رومی تا وجہ گاں بلکہ خداوند تینا ابا نہ خاطر اللہ پاک عیسیٰ خیرات کرے تینا مرادا تکن کہ عربوں کے دا اللہ پاک نہ قربانی ہے کہ مجھ جان نہ گناہ تے عرفیک دیک نما ام کنا ام مگر وہ داڑے سلیتا ہو مسیح دیاں پد اللہ پاک مسیح ولدا زندہ کرے مسیح مردگا تا تاریہ اموفتا خاطر کی ایماندار ہو اوفتے اسے کولس کرے سس کہ ولدا ابد اسکن زندہ مرے داڑا پد حضرت مسیح تے نا شاگردہ تے تون کول کرے کہ او ولدا بریک اسے انصاف کرو کا بادشاہ نا حیثیت تا بریک مسیح انسانیت تا خاطر کن اللہ پاک نا نیمگا اسے توفاس اسکا کہ او تینا گناہ تا سببا کائک او اللہ پاکان اچ جتا مفک عیسیٰ نا مننگ نا سببا او نا قربانی نما سیادی غاں اللہ پاک تا مکمل و پورا کے مگا ایلو توفہ امبار دامو وقت اسکن نا مفق ارا وقت اسکان نی تینر دادے ارشتانوس